السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں دے سارا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دی اپ ڈیٹ میں کہ کر چھوڑوں، کافی دوست سارے انتظار دے وچ ہوندن۔ تاں سولر دے حوالے نال کوئی اچھی خبر تاں اڄ کوئی نہیں، کیونکہ ریٹ تھوڑا سولر دا اپ تھی ڳئے سارے لئیے دے وچ۔ دیکھو باقی پوزیشن جیڑھی وی ہے اللہ ڄاݨدے۔ تاں ݙسیندے ایویں پئن کہ سولر دا اصل جیڑھا تھوڑی شارٹیج آندی پئی ہے، تاں فی الحال لڳدا اے ہے کہ ریٹ جیڑھا روپیہ، 1.5 روپیہ یا جتنا وی اپ تھیوے، لڳدا ساݙے خیال دے وچ مصنوعی ہے، کیونکہ ریٹ ولا معمول دے مطابق ول آسی۔ تاں صرف اے شارٹیج دی وجہ توں مال ہائیمو 6 دا اس ٹائم ساݙے لئیے دے وچ وی شارٹ ہے پیا، کوئی نہیں ملدا پیا۔ تاں مختلف شہراں دے وچ ہائیمو 6 دا مال شارٹ ہے۔ باقی وی مال ایویں یعنی کہ ٹٹے پھٹے ملدے پن، فری او مال کوئی نہیں، کیونکہ پچھوں مال رکن ذرا پورٹ تے، اوندی وجہ توں مال انشاءاللہ کل پرسوں تک ولا پورے اپݨا پہنچ ویسن۔ ساݙا وی مال ہائیمو 6 دا تقریباً سوار والی وار اپڑ ویسی۔ تاں ایں وجہ توں تے ذرا مسئلہ بݨدا پئے، تھوڑا ریٹ اپ تھیسی سہی، تاں فی الحال لڳدا مصنوعی، ولا ریٹ حالات دے مطابق ول آسن۔ تاں اچھا، ہݨ تہاکوں ݙساؤں چا ریٹ اس وقت جیڑھا پوزیشن بݨی کھڑی ہے لونجی ہائیمو 5، او تہاکوں 56.5 روپے پر واٹ، 550، 555 والا مال ہے۔ تاں باقی ہے لونجی ہائیمو 6، او اس وقت جیڑھی پوزیشن ہے 58.5 روپے دی۔ او وی 580، 75 والا مال ہݨ جیڑھا آندا پئے، بلکہ 85 والا وی آندا پئے۔ تاں باقی ایندے توں علاوہ ہے جنکو این ٹائپ، او ہے 53 روپے پر واٹ، 550 والا، 555 والا مال ہے۔ تے باقی ہے جنکو این ٹائپ، او وی 580 والا، 75 والا جیڑھا مال ہے، او ہے 60 روپے۔ اور ایندے توں علاوہ باقی ہے کینیڈین۔ کینیڈین جیڑھا پی ٹائپ دے وچ ہے، او ہے 52 روپے پر واٹ، اور این ٹائپ دے وچ جیڑھا مال ہے، او ہے 59 روپے پر واٹ، او وی 575، 80 والا مال ہے۔ اور ایندے توں علاوہ باقی وی مال جیڑھا جے اے دا کافی دوست پچھدے رہ ویندن، جے اے دا جیڑھا مال ہے پیا پی ٹائپ the, او ہے 51 روپے، 51.5 روپے۔ تے باقی جیڑھا این ٹائپ the مال جے اے دا وی مارکیٹ دے وچ آ ڳئے، فی الحال اوندی کوئی کنفرم میکوں ریٹ the نہیں تھی سڳیا۔ جو میں تہاکوں ݙساواں، تقریباً لڳ بھڳ ہوسی 58 دے لڳ بھڳ ہوسی، کیونکہ روپے کھن دا ہوندا، ایویں سمجھ کمی راہندی ہے۔ تاں باقی ہے انوریکس، انوریکس دی جیڑھی ساݙے کولوں پوزیشن کھڑی ہے، او وی 60 روپے دی کھڑی ہے تھئی۔ تے سوگو دی جیڑھی کھڑی ہے، او کھڑی ہے 54 روپے دے اُتے۔ تاں باقی وی کافی مارکیٹ دے وچ مال آندے پئن، اگر کہیں دوست کوں ضرورت ہوون تاں او ساݙے کولوں صرف جیڑھا مال ہوندے لونجی، جنکو تے کینیڈین۔ اساں جے اے دا وی مال کوئی نہیں منگویندے، کیونکہ ایندی سیل گھٹ ہوندی، ہک ٻہوں گھٹ مانگ ہے ایندی وی، جے اے دی وی۔ زیادہ جیڑھی سب توں مانگ ہے او لونجی دی ہے، باقی جنکو کینیڈین وی ٹھیک چلدا رہ ویندے۔ تاں اے ساݙے کولوں پکا ایویں سمجھ ہر قسم ڈاکومنٹ نال اساں ݙیندے ہوندے ہیں۔ تاں جیڑھا وی بھائی ساݙے کولوں گھنے ایویں سمجھ جا گھن کہ کافی سارے پنجاب پورے دے وچ مال وی سپلائی تھیندے۔ تاں ایندے توں علاوہ باقی جیڑھے دوست اگر کہیں پروجیکٹ سولر سسٹم دا، ٹیوب ویل the لواوݨا ہووے، او وی ساݙے نال رابطہ کر سڳدے۔ تے کہیں کوں اگر سیکنڈ ہینڈ چھوٹیاں پلیٹاں 330 واٹ، 400 واٹ تک، کیونکہ وݙیاں پلیٹاں فی الحال کوئی نہیں وکدیاں، تاں او فریم سمیت ہی 28 سولر پینل دا کھڑے تھی، اگر کہیں کوں ضرورت ہووے، میں کوں تاں او ساݙے نال رابطہ کر سڳدے۔ 28 پلیٹاں 400 واٹ دیاں ہن، اٹھ پلیٹاں باقی 330 واٹ دیاں، 18۔ تے فریم سمیت ٹرالی والا فریم ہے پیا، اگر آکھسو تاں پکچر وی سینڈ کر ݙیسوں، تے او اگر کھڑے، اگر کہیں دوست ضرورت ہووے تاں مل ویسی۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔